Loving can hurt. Loving can hurt sometimes, but it's the only thing that I know. When it gets hard, you know it can get hard sometimes. It is the only صباحكم صباحكم، وانطلقنا إلى مغامرتنا هذا اليوم، مقلة البل داخل وادي بن علي. السلام عليكم، صباحكم طيب. وهذه أول رحلتنا ومعنا الشباب موجودين. ها شباب؟ مرحبا. يلا على قدام، الحين نلاقي بعض الشباب اللي موجودين الباقيين. الإعلامي أبو فهد أهم شيء موجود، المشهور المشهور. قربنا على نقشة العبودان داخل وادي بن علي، وهذه الجبال. وين يا عريفة؟ يمين ولا يسار؟ بعد النخش قدام، لا بين الجبال هذيك اللي هناك. وهنا داخل الخليو هذا، صح؟ هذا خليو، شعب الخليو. وهنا بندخل لعند آخر مكان تدخل فيه السيارة، وانتظرونا بعدها إلى أكبر مغامرة مع الشباب. جاهزين يا شباب؟ وين باقيين؟ عبد الله. الطريق من مهمة. ضيع ده. مو من بيت. وانطلقنا على بركة الله، مشوار لا تحت الجبال. اللي معي. ألو. وين الموتر حقه؟ شفتوه؟ وبدأت وعورة الطريق الحين، الله يعين. امش حبة حبة يا ولد. راح يا أبو عابد. والله بدأت الطريق الحين قوة. يلا امش. شد. حياك يا أبو كهلان، حياك. ونشبنا في مجرى يا ولد، نشبنا في مجرى. يلا، أول مغامرة في ذا المكان. يلا، إن مرينا من المكان ذا، قطعة الطريق، قطع من هنا. يلا، وين يا شباب الحين؟ لفوق هناك، ها؟ هيا امش الحين. يلا، وين يا شباب الطريق؟ يمين، يسار؟ دلونا، دلونا. ما يعجبك الموتر رافع معك يا وليد. يلا، موترك والوع الواحد. تعبر، صدقنا بعبر. تعبر، أيوه. تعبر، ما تعبر. بعد الحصى هذي، بعد. بعدين نطلع منين يا أبو كهلان؟ من هنا. والله انا كهيت كذا أحسن. اشترى، اشترى. أيوه، واحد واحد. شوك، شوك. روح، روح. روح، روح، روح. تو بدينا وما بدينا. هنا بداية المشي على قدام. الشباب شايلين مونة واللي قد مشوا قدامنا، والحين بداية مغامرتنا، المشي من هنا تبدأ. يلا، أنا عندي العصا هذه ذيل الضبع، لازم تنتبه لها. والشباب، وهذا أبو مروان، وش اسمه، مروان. ويلا الحين، يلا تنتبه لنفسك ولا تصور. يلا خذ لك حطب على قفيك. بدينا، بدينا. عندي هنا دربيل، دربيل حكومي. شوف التعيينات، التضاريس الداخل من هناك كيف. شوف هناك، هنا بدت الجبال الشواهق. يا الله، الحين بندخل بين المجرى هذا لين ما نقرب على جنب الجبل بنطلع، لين ما نوصل داخل آخر عمق في الجبل. يلتقي مع السطح، يكون هناك في قلة الماء والماء الواقف. هنا شوف، هذا بداية مجاري السيول من هنا. لا أحد يقول التصوير ما أدري إيش فيه، هذا ممشى جبل. يلا إنك تنتبه لنفسك ولا تنتبه للتصوير، إلا كذا. يلا يلا يلا، انزل انزل. إذا ما في لياقة لا تغامر. أنا أقول لك إذا ما في لياقة لا تغامر. إذا ما في لياقة الله يعينك. عاد أنا اليوم والله أنا اللي الله يعيننا، ما في لياقة. مرة مرتين تتعب تموت. جبل ذا تطلع لين ما يروحون عليك تجلس لحالك كذا. أبو كهلان. المكان ذا. شفت الكبير اللي رحته؟ أيوه. هذا أقرب منه بمرتين. بالله. يعني أقل. أقرب منه. يلا بعدك بعدك. ذا الشجرة الناعمة ذي. ها؟ ما شاء الله. شجرة دم الأخوين في قلت إيش اسمه؟ قلت البل في نخش العمودين في الخريو. شجرة دم الأخوين. هذه هي، هذه هي، لقيناها أخيرا. حتى عندنا ترى ما هي في جزيرة سقطرى بس. ولا يا شباب؟ شوف صدى الصوت يرد. يا شباب! هذه حلاة الصوت بين الجبال هنا. هنا بدأت وعورة التضاريس، عاد هنا بنزل من تحت هنا شوية. يا الله يا الله. المكان ذا هنا شوي طلعنا. لا إله إلا الله. شوف المكان، هذا مجرى الوادي، من هنا مجرى الوادي، هناك تطلع. انقلع طرز، كأنك طرزان هنا. هذا الشباب هنا يناظرون في الطبيعة، وبعضهم يناظر في تضاريس أو في غلاف التربة، يدورون على معادن ثمينة. طلوع، بسم الله. على المكان ذا، هذا يخوف هنا. على الحافة هذي. الله يا كريم. اطلع أي زحلقة بسيطة تجيبك على الوادي. بداية طلوع السحاب، يلا إن شاء الله يجينا مطر. احنا داخل الوادي نستمتع بالأجواء الحلوة. معنا من يوثق. ارحب مليون. ارحب أبو كهلان. يلا حيهم. الله يحييك. شوف هنا. انزل انزل مجرى السلاسة المقطع علشان السناب ضعيفة ما تطلع، ما تطلع. هذا شايل. وين رايح أنت؟ مهاجر أنت، مهاجر بشناطك، الراعي بدوي. لا زالت الطريق بعيد، لا زالت الطريق بعيد. الحين كم لنا نمشي؟ يلا والله تعبت، شوي واجلس، ريح وامشي. اللي يفكر طلوع الجبال ومشي في الجبال مثل المشي في الأرض المستوية غلطان، والله غلطان. الجبال جبال، لو هي ربع الطريق ما تقدر تمشيها. امش امش، لكننا مستمرين ومغامرين ولا زلنا. ارحب مليون، يلا حيهم. الشباب عطونا طلقة من داخل إنهم موجودين، الحين بنرد عليهم. عطى. اسلم يا صوت طرب. اسلم. يلا مشينا، وصلنا من هنا. هنا كاميرا السلاسة، خلينا نمشي. ها، نوصل من هنا. يلا بس وين يا شباب؟ أطلع من هناك. وعورة التضاريس شوي تحتاج لك هذه تسمى. شوف هنا كيف. نلاقي شي صيد يا شباب. اسلم اسلم اسلم، لا تطيح، شوي شوي. الحين داخل الوادي هنا مفترق واديين، هذا هو هناك الأيسر ويتفرع إلى فرعين، وهنا الأيمن. يقولون شباب البل على اليمين، وهذه تضاريس الجبال اللي فوق، والشباب راحوا، خلنا نلحق عليهم. نريح ولا نصور بعدكم؟ يلا جاي. هذيك المغارة الصغيرة يقولون الشباب حق عولة وما أدري إيش فيها بالضبط. هذيك ثانية. شفت الآية القديمة تقول، الآية القرآن الكريم تقول إيش؟ يتخذون من الجبال بيوتا. ناس كانت حضارات تسكن الجبال هذه، كل بعد فترات أحد يجي يلقى له قبور، كنوز، يعني أشياء في الجبال قديمة، نقوش، آثار وأصنام في المكان هذا. أتوقع يقولوا قد طلعوا في الأماكن قدام اللي هناك، وأنا أبغى نصور، طلعوا فيها أشياء قديمة. مسترسل الشباب في المشي، كل واحد بعد الثاني. يلا امشوا امشوا، يلا أنا تعبت، ما عاد في صوت يطلع. يلا نريح شوي الحين في الظل ذا تحت الجبل ذا. شوف الجبال، الشواهق، طبيعة المناظر، سبحان الخالق. هذه متعتها في هذا المكان مع التعب والمغامرة. وإذا جاك مطر وسيل إن شاء الله، على حسب الأرصاد اليوم باقي منها إن شاء الله نجينا مطر. بدأ السحاب يطلع الحين، احنا بنلحق. خلنا نذبح ذبيحتنا ونطبخ غدانا، ويلا بسم الله. هذا الحين في عمق الوادي، امشي والله امشي. وكل ما جينا لتحت الوادي هنا بدأت الماء، هنا في واقف الماء، الشباب جالسوا يريحون. لا تشرب الماء يا ولد، امشي، تتعب في الطريق، ما يمديك تمشي. لا تشرب على طول، لا تشرب. والشباب كلهم اللي هم متمرسين ولياقة جلسوا يريحون، وأنا ما شاء الله. يا رجال اجلس بس انت والفاسك. لا لا، وخر وخر. قاعد يطلق، ما ودي أطلع الطلقة، تجينا حظر على طول. في صيد يا شباب شيء؟ الله، صدى الصوت. هنا فيه مدخل الأخدود تختفي. جاي هذا يحط معانا أبو فرارة. لا حول. امشي. يا حول، سلمت. والله كان بينكسر الجوال، كان بيكسر الجوال يا ولد، نبى نطيح. الحمد لله، سلم الله سلم. يلا من هنا، شوف الطريق كيف. اقلب طرزان في المكان ذا ما في. ها. يلا. طلوع طلوع، شغل الدبل، شغل الدبل، شغل الدبل. ايوه والله تخلص اللياقة كلها. انزل حبة حبة. سلام سلام سلام. والله ما عاد يمسك الفرامل مع النزول. هذا يحطب، يحطب غدانا في هالمكان. صلح طريق يعني. شوف هنا كيف تضاريس. الحين دخلنا من هنا، خلاص قفلت علينا الطريق. اللي يجي المكان ما كأنك تعرف وين الطريق، بس امش، اللي فاهم يدري. هنا شوف عندك الماء، وامشي المكان ذا. بسم الله، بسم الله، يلا اطلع، يلا. هنا كيف تمر؟ سباحة يعني؟ ها؟ هذا الماء شرب، كيف اشربه يا عبد الله؟ شوف ما هذا يقول لك كرع، تشرب منه صافي كرع، ما جاري في المكان. شوف كيف صفاوة الماء، كرع. اللي يعرف الكرع ينشطك، ينشط الدورة الدموية والدورة الجنسية والدورة النشاطية والرياضية وكلها. شوف واحد من الشباب هذاك وين؟ يا ولد! أعوذ بالله من الشيطان، إنس ولا جن؟ ايش قال حنكوشة؟ قالت أمي لا تساير البدو. شوف المجنون ذاك وين؟ ايش طلعك لهناك؟ لا إله إلا الله. يلا الحين ندور لنا طريق عشان نطلع من عنده. اطلع يا أبو ماجد. ونكمل طلعتنا من هنا. بسم الله. أبو ماجد وين الطريق؟ ها؟ مر من هنا. وخر. بسم الله. هنا بدينا نجي لآخر مكان اللي فيه الشباب يجلسون، وهذول هم الشباب. يلا جيناهم. بسم الله. يلا وصلناكم. يلا يا الشباب، السلام عليكم. أبو فهد لقيناه المشهور، هذا واحد من المشاهير مع الفرقة الأولى. يلا حيهم، مرحبا والله مليون. وهذا القلش، وهذاك الماء من هناك. أيوة. وبنروح نصور الحين ونستمتع بعد المغامرة هذه. يبغالك جلسة نص ساعة مع الجبال الشواهق. يا الله يا كريم يا سبحانك على هذه الأماكن، الطبيعة الخلابة والماء العذب. إيه يا الله يا الله، كرع زلالة. يلا حيهم يا ابو فهد، يلا حيهم يا ابو فهد. يلا عطنا قولك. هنا المجنون مجنون، واللي بدون عقل بدون عقل. يلا تمام. واللي بيطمر من هناك وين كمر شفاعة ذا، والله صدق انه فقد نص عقله ولا فقد عقله كله. يلا وثقوه. هيا. توكل وتشهد على الله. وإذا مت شهيد في سبيل الله. هيا. مجرى الماء، شوف الماء جاري، يعني ماء جاري. الشباب يحاولون يقفزون من فوق. هذا تعدوا المغامرة وتعدوا أكبر مغامرة، لكن توقع الله يعينهم. هيا يا شباب، شهداء في سبيل الله، انتبهوا، ما احنا قلنا لكم وثقنا لكم، شو احنا ما لنا ذنب. قبوركم هنا، ان حد صار له شيء ما لنا فيكم. من أعذر فقد أنذر. وتوكلوا على الله وتشهدوا واقفزوا، يلا. الله. يلا نبغى نطلع الحين مع جنب الماء ذا لين فوق هناك. يلا ودي نطلع نصور. على الله، بسم الله. هنا ما على تحت. يا. هنا خليك حريص وانتبه. بسم الله. كيف نمر؟ كيف نمر؟ بسم الله. الواحد يستلم من هنا. ما لازم تستخدم هذاك ثنتين. والله. بسم الله. والله طاحت. ياه، مريت. مريت، مريت. يلا، ها. هات، هات. هات الجوال. هات الجوال. امسك. هات. يلا. لا، وربي يفزع ذا. ريض، انا اختار. هات انا ابوك، انا هات لي. اطلع. اطلع. الله هناك. قول ما شاء الله. ما شاء الله، الله. شلون نطلع هذه؟ السلام، اطلع. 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 السلام. ما شاء الله. يا المكان. يا الله، روعة المكان والله. قوة. ها؟ أنا الشمس. يا الله. يا الله. هذا قلة البل في شعب الخليو، وادي بن علي، نخش العبودان. يقولون الشباب، شوف المكان، يبغوا يطبخون هنا. هذا في أحد طبخ هنا مسخن. خلينا نطلع نشوف هنا في مكان ثاني. بسم الله. نطلع بعد هنا في ضفادع. نطلع نكمل نشوف المكان الثاني. بسم الله. هذا فوق. يا الله، يا الله، يا الله. بسم الله. اطلع حافي، حافي، حافي. ما يمديك تطلع بجزمات تزحلق. اطلع شوف المكان. لا اله الا الله. شد. هذا المكان الثاني. يا الله، باقي في مكان ثاني هنا. لكن وين نروح؟ هذاك خرير الماء. خرير الماء من هنا. الجنب الثاني. نطلع. لا إله إلا الله، سبحان الخالق. شوف كيف وجعلنا الجبال أوتادا. ننزل الحين من هنا، يلا لا نزحلق. كيف نوصل المكان هناك؟ يا شباب، الطريق من هنا. ننزل هناك. بسم الله الرحمن الرحيم. طيب المكان زحلقة ما توقف إلا هابط. اي والله، يلا انزل. يد يد تمسك الجوال. بسم الله. ظلي نزل قبلي، وظلي نزل قبلي. بسم الله. لا. شوف الشباب من هنا ينطون. لا إله إلا الله. الشباب ينطون، هذا لهم على القلب. أنا بشوف خير الماء من هنا. بسم الله. يلا يلا يلا. والله هنا في طبخ، أنا جالسة طبخت هنا. يا الله، شوف أحلى الأماكن هذه عند خرير الماء. ماء جاري صافي، كرع تشرب منه، تطبخ منه. يا شباب، مكان الطبخ هنا، مكان الطبخ هنا. هنا خرير الماء، شوف، انزلك لين القلت. سبحان الخالق، بدا الغيم في المكان ذا. يلا يجينا مطر وسيل، شو بيصير؟ الجبال هذه كلها من جوانبها راح تسيل. جينا في المكان هذه، هذه كلها مذالح الماء، مذالح الماء كلها في المكان هذا. القلب يمشي، ضربات القلب ألف الحين عقب ما طلعنا. والله ما أدري فيه نفضة نفضة. يلا ننزل ما دام الغيم، رجولي ما عاد تشيلنا. والله والله. سبحان الخالق. شوف من هنا ما في إلا نط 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 من هنا ونط من هنا. يلا يا الله، يلا يلا. لا ما يشتغل، ما تقدر تتحكم في نفسك لأنه نزول. الحين رجلك تجي تنفض. بسم الله. شباب تحت، أنا نرجع نوثق لكم، بس من أجل نوثق لكم المغامرة هذه، تعيش تجربة المغامرة. يا الله. ها شباب، كيف الوضع؟ الحين جينا لين عند الشباب هذول، يرجعون يعبون ماء الشرب، يشربون منه. والله والله طحت يا شباب هناك طيحة، الله سلم. شوف كيف صلبة صلبة، يعني تزحلق في حطب. يعبون الماء، شوف عب الماء. هذا ماء الشرب والطبخ. خلنا عبوا ماء الشباب من هنا، بنكمل نزلتنا. في شوك هنا حق الشباب، حطوا حطب رجول. والله بكيفكم، أنا ما عاد في حيل، أنا خلاص بدوخ بدوخ، يبغالي سكريات، بدوخ. ها شباب، وين طريقكم؟ ها؟ رجعوا من هنا ولا من هناك؟ من هناك. هذا جينا من هناك. يا ولد. شباب يسبحون تحت، هذا بيرسل لهم الماء من هنا. يلا روح. هذا حق الطبخ. راح في يرسل لها الماء، يعبي من فوق عشان الطبخ. يلا احنا بنرجع من الجنب الثاني، ما نقدر ننزل من هنا، نرجع من الجنب الثاني من هناك. ما عاد فينا حيل، رجول تعبانة. نطلع من هنا من فوق. بسم الله، شوف طلعنا الحين. يا الله، اطلع وطف جوالك ويلا تطلع. بسم الله، يا الله يا الله يا الله. شد الهمة، شد الهمة، شد الهمة. أيوة. اطلع. ها لك شيء؟ هذا يدور. ها شيء؟ حلزوني، ها؟ هذا المكان بين الجنبين، شوف هنا الجنب ذا، المكان خطير شوي، يعني لو تدوخ لا توقف، لو تدوخ المكان لا توقف. كان العيال واقفين هنا فوق هذا. شوف السحاب بدأ يطلع يا أبو رحيق. إيه، برود هنا. ها؟ والله جو هنا بارد وظل. ها؟ شوف ما أدري من قد طبخ هنا أصلًا. هنا الماء نظيف. في باقي ماء جاري من هنا جنب هذا. وقف. يا سبحان الخالق. كمل. هسه اطلع. يا الله، يا سلامات، سلامات. أخ. الحمد لله، طيحة بسيطة. كما نشوف هذا المكان، نكمل. جاتنا دوخة. يا الله، يا الله. نكمل. هذا فوق هنا. يا الله. اطلع. بسم الله. لا إله إلا الله. هنا خرير الماء الثاني. شوف لهناك. والله بدأ السحاب يطلع، إذا جات المطر تكمل مغامرتنا ورحلتنا في هذا المكان. اطلع بس، خليكم معنا. تعال. بس. يا الله، بدأ السحاب يطلع وبدأ الغيم، وهنا بدايات الخير تطلع. إذا جاك المطر في المكان ذا ونزل السيل من كل الجوانب هذه، يكون يصب عليك الماء. يا سبحان الخالق. يعني هذه الأحجار الكبيرة هذه كلها غمرت. الحين غيمت السماء، هناك الشمس، هناك الشباب. أنا طفيت، شوف. لا إله إلا الله. معرقين خلاص. ضربات القلب توصل 200. تعقب وتريح وريح نفسك. شوف المكان. وامشي. كمل. لا إله إلا الله. ريح. والله يا هي مغامرة. متعة. لا إله، شوف مكان الطبيعة، الجو، الهواء، يعني شيء. بس لو تجي المطر عاد تعيش باقي مغامرات، صح، اللي ما عاش الأجواء هذه، بس يحتاج لياقة. أول مرة يطلع قريب، بعده يطلع لما يتعود. والله يا رجلي تنفض نفض، ما عاد فيني حيل أمشي، خلاص قدني بدوخ بطيح فوق الماء. لا إله إلا الله. ننزل لكم إن شاء الله المقاطع والفيديوهات كلها، بنسلسلها، بنرتبها، وبندبلجها، وبننشر لكم إياها، واستمتعوا بالمغامرة في جبل البل، في جبل، شو اسمه، الخليو، النخش، قلت البل. بالتوفيق. وكملنا قصدنا الراحة، اللهم لك الحمد، راجعت الروح وشدت. شوف باقي النزول لوين وفوق لوين. هذه هي لفوق، النزلة لتحت، وبننزل الحين يظهر الغداء ونكمل جولتنا الحين بعد ما ريحنا. ما شاء الله بدأ السحاب، شوف الأجواء. وبنطلع ننزل، هذا نزل الولد من هنا. نكمل ومستمرين معكم، ويطبخون الشباب، وننزل بنكمل طبخة الشباب. والسحاب ما شاء الله لا قوة إلا بالله، يعني إن شاء الله، إن شاء الله فيها مطرة تمتعكم. مجموعة من الشباب جو، يلا أبو سند، ممدوح، يا ممدوح. توضى بيصلون الشباب. والخروج إلى تحت مغامرة ثانية، والخروج أصعب شوي لأن المكان يزحلق. بسم الله، توكلنا على الله. نازلين، ما دريت من وين طلعت، لكن شكله من هنا. يلا الحين بنخرج من هنا. هذا باقي ماء جاري. واحد من الشباب الحين خرج. يلا بسم الله، توكلت على الله. يلا يا الخروج، يلا المكان يشلع قلبك شلع. ها، بسم الله. وخرجنا، وخرجنا. اللي قلبه ضعيف لا يتابع. بسم الله. يا الله يا كريم. يا الله، بسم الله. تمسك وقو قلبك وما تخاف من شيء. الأولى خرجناها، وهذه الثانية نخرجها هنا. بسم الله. ها، وهذا كيف ننزلها الحين؟ طلعونا الشباب باليد أول. بسم الله. والله ما أدري. وين يديكم؟ شوف الحديد اللي فيه. عادوا مع وين من نظيف يا شباب؟ كرومي ولا يمشي؟ هذا، شوف ذي واحدة عاد هذه. ماشي، بس باش، بس باش. سك. الا الرز خمرته يا ابو. ابو فهد. ماشي، ماشي، بعد، بعد. يصبح مطرها سالفة للدواوين، جو طبيعي ما خلطها الغبارة. سيله تباشر في كل البداوين، وكل يعزه من جميع الديارة. وبعد شهر تصير مثل البساتين، لأهل الولع يمين واللي يساره. ما يشتغل فيها. ها؟ فيها ما يشتغل. قرب يعني. فيها ما يشتغل. فيها ما يشتغل. يعني كيف بغيتنا نقول؟ كيف صار؟ كذا. ومايد وزع الشاي. والله صدق يا ابو فهد، الكلام اللي جبته ذا. الكلام ذا. اوي، على الراس يا ابوي. ايه، قلت البنت. ما شاء الله، يا الأجواء. اوه، فنانة. يعني الكلام ذاك صدق اللي يبجو. رجعنا الحين مع الرجعة. هذه رجعتنا مع الطريق. هذول الشباب راجعين من مامتنا، وهنا شمس المغيب. الرجعة من بدري عشان نلحق على الوقت، من بعد الساعة 3، عشان يبغى لنا مسافة نمشي فيها نوصل هناك قبل تغيب الشمس. هذول الشباب قدامنا يمشون، والباقيين من خلفنا. يا سبحان الله. لا إله إلا الله، شوف الصفاء كيف. أنا سماك. كلنا نمشي مع الوادي كذا، يروح يمين يسار، يمين يسار، لين نقرب على سيارتنا. نمشي بين الأحجار هذه، بداية الطريق. تقطع حذيانك يا ولد، خلاص شيلهم، ربطهم. كيف تمشي؟ وليش ما تجيب لك جوتي؟ والله. الحين كيف بتمشي؟ باقي معك ساعة ونص. شطط حذيانه. خلاص ما أقدر. أنا الحمد لله ماخذ ماركة تيربو. اللهم لك الحمد قوية. شوف الحين مالح كيف يمشي. يلا باقي معه الطريق. شد جوتي، ضبط أمورك من بدري. يلا امشي. الحين تحمل الطريق. حط، تصرف الحين، عصب الغترة في رجولك. ذيك اللفة تقريبا الثانية أو الثالثة. بنوصل لعين الصفاة هذيك ونرجع يسار. يا الله، شوف المكان ذا برضو نزول ماء من هنا. وهذا كيف الصفاة ذيك، من هناك برضه ننزل الماء منها. ها مروان، هذا نفس الشيء يصب منها الجوا. اي والله هذا مطلع شباب. يلا باقي معنا لين اللفة ذيك، وهذه الثانية واحدة من الجوين اللي يصب منها الماء، بس من نص الوادي. هذا قدام نوصل لعند الصفا هذيك. شوف الأحجار تضاريسها كيف. هذا فيه مجرى الماء، وهذا الثاني بدون حذيان. امشي ورحيق. يلا ماشي رجع حبة حبة. في تصوير مكتوب احتراف. عادها بعيدة. قربنا هنا، يا اللهم لك الحمد. قربنا، شباب تعبوا يغسلون وجيههم، عاد باقي هناك ربع ساعة إن شاء الله نوصلها. ها كيف يا شباب؟ ها تريحون؟ ها الصفاه اللي كنا نشوفها من أول لا داخل، هذه هي. الحين باقي الصفاه الثانية هذيك اللي خلصناها هذيك. لا، هذيك. الحين من أول ذاك الوديان هنا، كل شوي يجيك وادي. بترجع تدخل وادي.